بلوچ رابطہ اتفاق تحریک ءِ کارمستر ءُ پیسرگیں بنجاہی وزیر پرنس آغا محی الدین بلوچ تربت ءِ تر ءُ تاب ءَ سر بوتگ۔ ملکی ءُ دمگی جاورحالانی سرا آئی ءَ پریس کانفرنس کتگ۔ دلگوش کنیں سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ رابطہ اتفاق تحریک ءِ کارمستر ءُ گوستگیں بنجاہی وزیر پرنس محی الدین بلوچ ءَ تربت پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشت، ملک ءِ تہا ہنو جاورحال نگیگ انت، کس نزانت کہ ہنو ملک ءِ تہا کجام نظام ءُ کانود چلگا انت ءُ ملک ءِ اصل حاکم کئے انت۔ ہستیں سرکار ناکام بوتگ، پمیشکا زوت قومی سرکارے جوڑ کنگ بہ بیت۔ ہمارا جو ٹارگٹ ہے، مقصد ہے کہ 80 لاکھ بلوچ جو کہ 30 سال سے جن کے وسائل کو ان کی صوبائی، قومی، پارلیمانی نمائندوں نے اور بیوروکریسی، میں یہاں بہت افسوس کے ساتھ یہ کہتا ہوں کہ ہماری بلوچ بیوروکریسی نے بھی کوئی کسر نہیں چھوڑی۔ بلوچستان میں اگر اسٹیبلٹی نہیں آئے گی، میں نے پہلے کئی دفعہ یہ پاکستان کے عوام پہ اور بلوچ عوام پہ واضح کر دیا ہے کہ دشمن اس سے فائدہ اٹھائے گا۔ اے ساہت ءَ آئی ءَ گوشت، آ 25 سال ءَ پد تربت ءَ اتکگ ءُ آئی ءَ باز وشی بوگ ءَ انت۔ اے ساہت ءَ برات تحریک بلوچستان ءِ سروک پرنس یحییٰ جان بلوچ، نوابزادہ طارق گچکی ءُ برات تحریک کراچی ءِ کوآرڈینیٹر شعیب بلوچ ہم ساڑی اتاں۔ گڈسرا آئی ءَ سیاسی ءُ چاگردی مردماں گوں دمگی ءُ ملکی جاورحالانی سرا گپ ءُ تران کت۔ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، وش نیوز، تربت۔ کی راہ پر رواں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔